مبارک بہ بی، اللہ تعالی جو ہستیں شمارا عمر بداں، پروڈیوسر اعجاز بلوچ ءِ گوما۔ چشیں پروگرام مرچی ما ادا نشتگوں، منی بدن سرت باز۔ بدن منی، جان منی لرزت۔ چونیں شما منا یاد ءَ دلائینت۔ محمد جاڑوک ءَ منی ملاقات بیت، شروع ءَ پہلا ملاقات بیت، من شتوں کراچی ءَ۔ جی۔ ہمودا ما چارا اسپیتے پینٹ پادے اتی، جینس اسپیتے گورے اتی، جیب توکے ات پینٹ ہے۔ جی، جی۔ من گو سلام علیکم، گوشی وعلیکم سلام، بچہ تو کئی چکے؟ من گو فیض محمد ءِ چکاں۔ جی، جی۔ من گوشی، من گو تو کئے؟ گوشی من جاڑوکاں۔ خدا زانگا بر من یاد آئی ہے۔ من گو تو جاڑوک نہ ئے۔ چون تو چونے ہبر کنگ ئے؟ ریکارڈنگ یک پہلا ریکارڈنگ نشے ما اشکتگ ات۔ جی، جی۔ اچھا، زبردست۔ گڑا گوشی، جی، او، برے کلپا۔ برے کلپا۔ اچھا۔ منی دستی گے چشے مفلس مردم، فقیر مردم۔ دستی گے شو سیدھا منا برتی رحمت کلفا۔ جی، جی۔ اچھا۔ رحمت گوشی، یار، ایک منی فیض محمد بچے۔ جی، جی۔ ایک کوئٹہ ریڈیو کار ہے، ٹی وی نہیں ات۔ ٹی وی نہیں ات۔ اچھا۔ گڑا ایشیا کہ وتی ہما ریکارڈنگ و یار من گو واقعی ہمیشی ما دلا شرمندہ باز بیتو۔ ایشی ہما آواز ات مہندی حسن۔ مہندی حسن ءِ گوما دیم پہ دیم بھی ایشی ءَ سوج جتگاں۔ اچھا، زبردست۔ ہو۔ من شتے یک محفلے ءَ مہندی حسن جنگ ات۔ اچھا۔ گڑا ما نشتگ اتیں، آیا پتا آئی مہندی حسن لوٹائینتگ ات۔ تو ادا چے جو چک بیتا، جاڑوکے شوقین بیتگا۔ تو ایشی ءَ مہندی حسن جنگیں، جنگیں، جاڑوکا وار نہ دیگیں۔ چیا کہ آئی انچی جو ہستیں پوز جتا کسیا۔ غریبی ات، غریبی نشتگ ات یک نیمگا۔ گڑا مہندی حسن ءَ آ شو سالونک شو گوشتی، بابا یک ما پنکارے دگہ بھی ہستے، دو گانا جاں۔ نشت اسٹیج ءِ سرا ہمائی گانے ءَ جنگ ءَ۔ جی، جی۔ مہدی حسن ءِ۔ نی مہدی حسن ایران ءَ چون وش ءَ جنگ ءَ اردو۔ پیسرا اردو ءَ چہ شروع کو۔ چیا یہ کم کے ساڑ دل ءَ یک۔ گڑا ایشی گانا جا ودا بلوچی جتا، بہرحال آئی گوشی تو جو ہستیں بے شک تو فنکار ئے، تئی آواز ءِ توکا ہکا درد مانے۔ ما متاثر بھی تو واقعی بھی بلوچانی توکا چشے آواز دیا۔ ہاں، باز بے شک۔ تو ایشی دو ایٹم جتا، بس ما درت کے۔ مقصد ایشی کہ ایشی جو ہستے استاد بیتا محمد جاڑ کئی تئی توبہ کادک۔ ما دوئینانی گوما اور بھی بینجو جتا، شرا جوڑیا جتا۔ اچھا۔ رحمت کلپا بیتا، رحمت دن داتگاں۔ بینجو جتگی۔ پدا ادا کوئٹہ ءَ ما لوٹائیں۔ کوئٹہ ءَ لوٹ، نہ، توبہ نہ لوٹائیں تو وت اتک۔ اچھا۔ اے بیمار ات، تاتے سرا وپتگ ات، اسپتال ءَ ترست۔ گڑا گوشی، یکے گوشی منی کشا مرت، ادا اتک نا، قصہ ای کتا، یکے منی کشا مرت، گوشی، زانا باندا من مراں۔ اے تتک گڑا ات کوئٹہ ءَ۔ تو چار تات اتا، یکے منیگ ات، یکے رحیم بخشیگ ات، یکے خیر جان ءِ۔ سمجھے؟ یکے جاڑوکیگ ات۔ اچھا۔ شپ ءِ 1:30 بجہ زلزلہ بیت، جاڑوک پاد اتک، نیست، مارا و خبر ءِ زلزلہ ات۔ اچھا۔ یار، تاج ما ادا چے وتی موت بچائت، ما ادا اتکگ، ادا بھی اے چی بھی اگئے، اے سرگ ءَ لوگ موگ۔ ہاں۔ من گو اللہ مالک، اللہ باز مزنے تو بس واپس۔ اے واجہ وقت گڑا۔ بس گوشگ ءِ منی مطلب ایشی کہ خدا زانتیں، اللہ زان، ما اول اللہ، خدا، رسول ءِ تعریف بہ بی، بلے اللہ ءَ ایشی ءَ چونیں آوازے داتا۔ بے شک، بے شک۔ ایشی ءَ منی کم سے کم بھی 15 شاعری، موسیقی، ایشی ءَ منی انچو کہ ما اے آرٹسٹ ءِ گوما ارتا اور بیتگوں، ما کم آرٹسٹ ءِ گوما ارتا اور بیتگوں۔ اللہ زانتیں، منی شا سوچ جتگا نی گوش دار کجام ایں، یکے موسم بہار ایں، گڑا منا چہ متاثر بیت نا۔ موسم بہار۔ تاجل یک سوتے بنا بدے۔ اچھا۔ شا موسم بہار ایں، گڑا موسم بہار ما متاثر بیتوں۔ سجے دنیا یا چو ریکارڈنگ با بیت۔ ماشاءاللہ۔ گرامر فون ریکارڈنگ بیت۔ منت۔ اے سجے نا خبرے میں راج قومانا۔ عثمان تاجل تئی لک منت تو ما۔ موسم بہاریں۔ ہاں دل بے قرار ہے، ہاں موسم بہار ہے، ہاں دل بے قرار ہے۔ بیا ترا چاراں تئی گما گاراں، موسم بہار ہے۔